أضيق لا شفت أكرم الناس مديون، وأحزن إذا شفت أكفأ الناس طفران. وأصبح العاقل من الوقت مجنون، وذا عزيز النفس في الوقت يهتان. وإذا أصبح الكذاب صادق ومضمون، ومن تكلم كلمة الحق غلطان. وذا الوفاء وقف على المال لا دون، وذا المصالح فرقت بين الأخوان. من صار قلبه للطمع عبد مرهون، تنكر عيونها كل معروف وإحسان. ومن قضى عمره في الحقد مشحون، يموت جاهل ويش معنات الإنسان. من كان عقله بالوساويس مسكون، حتى ولو يربح من الوهم خسران. ومن رضي في صاحبه مات مغبون، ويصبح معول نايبه في خبر كان. إنسان لو بايمتلك مال قارون، الفقر في نفسها ولو كان شبعان. وإنسان لو فقره مخليه مظنون، تلقاه لا جيته في الضيق سلطان. لأن الكرامة والكرم حد مسنون، محمودة الأفعال في كل الأديان. وذي ما معه في المعرفة كنز مخزون، ما ينذكر لو يمتلك 1000 مخزان. لو يمتلك من 1000 لا عند مليون، تلقاه لا ضاق الزمن ما خفي بان. الحر لعماه الطمع عبد مسجون، ومن قنع في من كتب عاش سلطان. رضا نصيبك كيف ما كانت تكون، وخل القدر يمشي على كف رحمن. لأن الليالي ما بها شيء مضمون، والحر ما يأمن تقلها بالأزمان. ساعة تجي والحال طيب ومزيون، وساعة تجي وانته من الحال طفراء. ده حال بقعة ما توقف على لون، تعرفك بظروف أشكال والوان. ودي ما تعلم من حياته على هون، يمر عمره بالمعاناة مجان. إنسان مهما كان عاقل وموزون، في النهايات الغلط طبع الإنسان. وذي جعل أمره في الكاف والنون، وضع لنا الخير والشر ميزان.